ڇا ڪيون يار، ڪراچي ۾ ته آياسي، جيستائين هاڻي مزوري ملي، ڪو ڪم ڪار ملي، بک تي به آنڊرا لڙن ٿا، چانهه به نه پيتي آ صبح کان وٺي، ڇا ڪيون يار. هن همراهه کي ڏسان يار، ويٺا آهن هن بليڪ مين ڪيا، هنن کي چوان زور سان، پوء هاڻي مان توهان جي واقف آهيان، چانهه پيئڻي آ، ماني کائڻي آ، ڪاڏي وڃون يار؟ السلام عليڪم. وعليڪم السلام. خوش وا خير آ؟ اٻاري اٻاري فون ڪئي، ايڏو تڪڙ ۾ معنيٰ اچي پڄو اچي پڄو، الائي ڪاڏي هلڻو آ، بس ائين باهه ٻاري ڏنائين. پوء ماني مان کاوان پيو گهر ته اها چئي پئي نه کائجانء ماني، هتي اچي هوٽل تي کائون ٿا، نڪرڻو آ اصلي، ايڏو ڪهڙو ڪم هو؟ ڪنهن فون ڪئي؟ تون فون ڪئي نه، هي موبائل پئي ٿي نه. ائين ته مان الائي ڪيترن ڏي فون ڪندو آهيان، توکي ڪنهن فون ڪئي ڀاء؟ ڪير اين؟ ڪير آ سڃاڻين؟ نٿو سڃاڻين مان کي؟ نه. صبح فون ڪئي هتي هلڻو آ الائي ڪاڏي، ماني به گهر نه ڏنئي کائڻ، چي هوٽل تي اچ ته کارائي ماني توکي، پوء وٺي ٿو هلان هت جيڪو آ سو الائي ڪاڏي پنهنجو قيوم آباد کان پريان الائي ڪاڏي ڪم آ اچين. بهرحال هاڻي توکان ڳالهه وسري ويندي، انسان آ، پريشانيون آهن، غريبت آ نه، ٿورو ٽينشن ۾ ماڻهو رهي ٿو، ۽ ٻيو مان ٻڌو هوم تنهنجي ٿوري طبيعت به نازڪ رهي ٿي نه اڄڪلهه. بهرحال هاڻي ڪڙائي بڙائي تڪليف نه ڪر، بس سنگل مرغي جي پليٽ گهرائي ٻه ٽي گرهه هڻي تڪڙ ۾ نڪرون ٿا. هين؟ نٿو سڃاڻين؟ نه بابا، ڪيڏي مهل مان توکي فون ڪئي؟ صبح جو ڪئي هوندي نه اٺين کان پوء. ها او ٻن ٽن ڏي، انهي مان هڪڙو مان آهيان نه. نه بابا، اهي منهنجا دوست آهن، مان انهن جي توڙي ڪيڏي مهل فون ڪئي آهي. پوء مان ڪهڙو دشمن آهيان اهي دوست ٿي ته؟ مان تنهنجو دشمن آهيان؟ مان اهو نٿو چوان تون دشمني ڪونهي، مان توکي سڃاڻان ڪونه ٿو، ائين مان ڪيئن مرڪي گهرايان. هاڻي هڪڙو منٽ، تنهنجو نالو ڇا آهي؟ ٿورو ٻڌاء، ٿورو نالو ٻڌاء. نالو ڀاء منهنجو پاڻ فهيم پکي. پوء اهو منهنجو شبير سڃاڻي وئين نه، ڏس واهه ڙي واهه، واهه ڙي واهه، ڀولو ماڻهو آهي ادا. پريشاني نه هن سان. فون ڪڏهن ڪئي آ مان اهو مان نه ڪئي اٿم، بهرحال ٻيو ڀليو هجي، سوري ڀائو. يار تون ڳالهه ٻڌ، تون انسان آ نه، ٻه اکيون ٿي نه، ٻه ڪن ٿي، ٻه هٿ ٿي، ٻه پير ٿي، جسم جان اسان وانگر ماڻهو آ. ها پوء ماني ماڻهو فون ڪئي آ نه يار، تون ڪئي آ نه. سچ ڀئي ماني هوٽل تي کارائي توکي وٺي ٿو هلان ڪم سان، هاڻي آيو آهيان ته منهنجا آنڊا لڙن ٿا بک تي، آيو به پنڌ آهيان بلال چورنگي کان وٺي ڪري ميران ٽائون تائين يار، واهه گهرائي ڪري هاڻي وري چئي پئي. چويس دال ئي چويس باهه ڏيس ٻٽالو ٻٽالو چويس يار لڳ ڇڏ مرغي کي ڀلا ۽ چانهه ڦڪي مان ڪئي آ فون تو ڏي. باقي مان ڪئي تو ڏي. مان هي گلاس مگر پنهنجي ۾ هڻان ڇا، مان ڪڏهن فون ڪئي آ تو ڏي يار. هاڻي مان سڃاڻان ڪونه ٿو توکي. نه کائڻ پيئڻ جي ڪري الائي ڊڄين ٿو الائي ڇا يار. ڪڏهن هلون هي الائي ڪنهن. ڳالهه ته ٻڌ ابا، تون ستو ڀلا ناراض ٿي، ٿورو هڪڙو منهنجو عرض ٻڌ نه ٿورو. ها. ناراض نه ٿي نه، ٿڌي ٿيندي سمجهايان توکي. الائي ڪيرا جان پهچان مين تيرا مهمان. نه تنهنجو ڪم ڪار آهي نه، ڪاڏي وڃڻ جو آهي صحيح. ڪم ڪار آهي ها. اوهيو انهي جي لاء فون ڪئي نه. مان سان گڏ ڪم هيس. تو سان گڏ ڪم هيو. هي چندو ٻن ڏينهن کان چئي پيو ڪم وٺي ڏي، ڪم وٺي ڏي. چلو پوء هاڻي الا مان ته کارائي ڀلا، هاڻي مان آيم به بک تي. مان ته کارائي ڪري وڃان. چانهه چويس بس، ها گهرائي پيس چانهه چويس ڀلا. نه لا کير آهي ختم آ چئي ٿو. الائي ڪهڙي ڀائو ٿي يار وڃيس. کير ختم ٿيو؟ کير ختم ٿي ويو وڃ. مان هن هوٽل تي وڃان اهو ڀلو. ڪونهي به کير ختم ٿي ويو نه. معنيٰ نٿو سڃاڻين تون مان کي. ياد آئي ڪجهه نه؟ جي يار مان ياد ڪيان يار هي ڪير آ. پاڻي چڪو پي نه توکي ياد نٿي اچي ڳالهه. ائين انسان پريشاني ۾ ٿي ويندو آ، تو ڏيڏو ناهي زمانو آ ڀلا. سڃاڻي ويندين تون منهن مون کي ڇنڊو هڻ ٿورو، ننڊ به نه ڪئي هوندئي رات نه. فون به پاڻ ڪيئي چئين ماني ٿو کارايان يار وري. ها ياد آئي نه ڪجهه؟ ڇا ٿيو؟ هڪڙو منٽ تون به ياد ڪر، مان ڪڏهن ڪونه فون ڪئي آ. اڙي بابا پاڻي چئي ٿو هاڻي ناراض. فون ئي نه ڪئي آ يار. اڙي ڪئي ٿي فون صبح چئي ته ماني گهر نه کاء هتي کاء. يار مان ڪڏهن ڪونه فون ڪئي آ. ناراض ٿي ويو يار، مان ڏسو ياد ڪر ٿورو. يار هلون. اڙي تون هئين بابا مان کي چئي ته ماني کارائي ٿو چانهه پياري ٿو. اڄ ڪلهه زبان مان ڀڳل آ گئي. ناراض ٿئي ٿو يار، تون فون ڪئي يار. يار مان نه ڪئي، منهنجي موبائل نه آهي، مان نه ڪئي آهي، هن جي موبائل آهي، مان نه ڪئي آهي فون. پوء متان ٻيو ڪو هجي. ٻيو هجي وڃ. ناراض نه ٿي. اٿ هلون يار. ماني کارايان ته ڀلو نه هو. نه نه بس اٿ بابا. ها ڪاڏي؟ چانهه پيايان. هل مون کي يار. چانهه پياء. ڇڏ مان وڃان. الله هيڏي ڪرايو ڏي ته گهر وڃان مان ڀلا. جهڳڙندو مان. اڙي بابا ڇا ناراض نه ٿي مان. نه ڪر بابا جهليس يا بابا. الائي ڇا ٿي ويو همراهه کي يار بليڪ مين ته ڪيومانس پر چيو ئي نه بليڪ مين. هڻي اهو پاڻي به مان به چڱو هي پاڻي منهن به مان نٿو ڌوئو صبح. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.